أحبتي في الله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سعداء بتجدد اللقاء بكم. أما بعد، في إطار سلسلة الملتقيات والندوات الافتراضية لبنك اليسر بهدف التعريف بالمالية التشاركية، نلتقي اليوم مرة أخرى للتعرف على منتج جديد. في المرتين السابقتين ركزنا على منتجين تمويليين هما السلام والخطوط التمويلية الخاصة بتمويل برامج الاستثمار للمقاولات. اليوم نضع التمويلات جانبا ونفتح موضوع الحسابات والودائع الاستثمارية كوسيلة للادخار والاستثمار في البنوك التشاركية، والتي تتبنى صيغة المشاركة واقتسام الأرباح كمبدأ لها. بناء على الأرقام والإحصائيات الشهرية لبنك المغرب والخاصة بنهاية شهر ماي 2021، بلغت الودائع الاستثمارية 1.3 مليار درهم. وبهذا المبلغ فإنها تمثل، يعني الودائع الاستثمارية تمثل 20% من قيمة ودائع الزبناء في البنوك التشاركية. هذه المؤشرات كلها إيجابية إذا أخذنا بعين الاعتبار ما يلي. أول شيء هو أن الودائع الاستثمارية هي في حقيقة الأمر منتج فتي تم إطلاقه من طرف البنوك التشاركية بطريقة تدريجية منذ سنة ونصف فقط. يعني شنو؟ يعني أن البنوك التشاركية ما تلقوش المنتج دقة واحدة، فبنك أول ثاني ثالث إلى ما يلي. ولذلك فالإطلاق ديال هذا المنتج ما كانش بطريقة، يعني كانت طريقة تدريجية. المسألة الثانية هو أن هذا المنتج لا زال غير معروفا عند الزبناء، ولذا وجب تكثيف الحملات التواصلية مع الزبناء، ولعل البنوك التشاركية أخذوا الوقت الكافي لضبط العملية الاستثمارية قبل تسويق المنتج على مستوى العموم. ثالث مسألة هو أن البنوك التشاركية تقوم بتغطية حاجيات الفئات المختلفة من الزبناء بطريقة تدريجية، وخاصة الفئات التي قد تهتم بهذا المنتج كالمؤسسات المالية الكبرى، les institutionnels أو كليونتيل باتريمونيال إلى آخره. على أي حال، في هذا اللقاء سنحاول الإحاطة بالمفاهيم الخاصة بالحسابات الاستثمارية وبجميع الجوانب الشرعية منها والقانونية والضريبية وحتى الزكوية. ولذلك ومن أجل إثراء النقاش نتشرف باستضافة الدكتور محمد قيراط، أستاذ فقه المعاملات بكلية الشريعة بجامعة سيدي محمد عبد الله بفاس، خبير في المالية التشاركية، خبير دولي ومستشار شرعي لبنك اليسر، وكذلك السيدة منى البنيوري المدير العام لبنك اليسر. إذن أهلا وسهلا بكم. وأول سؤال هيكون مدام بنيوري، احنا بغينا بخلاصة وبإيجاز مدام بنيوري اللي كان ممكن تعطينا واحد أهم المفاهيم، يعني الكونسيبت دو باز ديال هذه الودائع الاستثمارية، وكذلك طريقة اشتغالهم لي مود فونكسيونمون، وكذلك لي بارتيكولاريتي أي الخصائص ديال هذه المنتجات أو الودائع الاستثمارية. إليك الكلمة سيداتي. Merci, Dr Taheri. Bismillah ar-Rahman ar-Rahim. Alors, merci de nous accompagner dans cette série de webinaires. Effectivement, vous avez parfaitement raison, Dr Taheri. Les banques participatives, de par leur âge, de par la nouveauté de leurs produits, ont besoin de communiquer et et de faire connaître, de se faire connaître, de faire connaître leurs produits. C'est notre objectif aujourd'hui donc, est de mettre toute la lumière sur le dépôt d'investissement, de l'expliquer et puis surtout de rassurer notre clientèle sur le mode de fonctionnement de ce produit et surtout les efforts que nous faisons pour d'abord fructifier leur argent et ensuite le sécuriser surtout. Alors, qu'est-ce que le dépôt d'investissement ? Alors, si vous le permettez, nous allons être très pragmatiques et je considère que je m'adresse à une clientèle qui ne connaît pas du tout le concept et donc ceux qui le maîtrisent excuseront la facilité et vraiment les choses basiques que nous allons expliquer. D'abord, c'est un dépôt. Donc, par essence, un dépôt est un placement, c'est de l'argent qui est confié pour une maturité donnée. Une maturité, c'est-à-dire qu'il est indisponible pendant un moment. Cette maturité est bien indiquée sur le contrat
le contrat que nous signons avec le client, lequel contrat est dûment validé par le Conseil supérieur des ulama. Nous avons des contrats uniques. Toutes les banques ont des contrats qui sont validés par le Conseil supérieur des ulama. Et sur ce contrat, en fait, la banque est considérée comme mudarib et le client rabb al-mal. Alors, c'est donc un dépôt qui est investi. Comment se fait cet investissement? Tout l'argent que nous avons, c'est-à-dire l'argent de nos déposants qui souscrivent à des dépôts d'investissement, comme notre argent à nous, c'est-à-dire notre capital disponible, comme l'argent qui nous est confié dans le cadre de contrats Wakala Stitmar, tout cet argent est placé globalement dans tout notre portefeuille. C'est peut être un portefeuille de financement, un portefeuille d'investissement, ou les deux à la fois. Alors, Valeur aujourd'hui, nous investissons dans un portefeuille de financement. C'est donc le portefeuille global de ce que nous donnons comme financement. C'est-à-dire que quand vous nous placez cet argent en dépôt d'investissement, en fait, vous financez des projets palpables. Et en fait, vous participez au financement de l'économie marocaine. D'autant que chez Banque Elioser, vous participez directement au financement de cette économie puisque nous sommes la banque de l'entreprise, la banque participative de l'entreprise. Donc, c'est un financement direct dans l'économie réelle. Alors, le dépôt est investi pour avoir un rendement. Quel est ce rendement? En fait, c'est un taux. D'abord, au moment de la conclusion du contrat, nous convenons ensemble d'un taux espéré. Et puis, petit à petit, les investissements sont faits et nous arrivons in fine à un taux réel, un taux effectif sur la base de tous les investissements qu'il y a eu. Donc, le rendement est obtenu et ensuite il est réparti suivant une clé de répartition des taux de partage qui eux aussi sont convenus initialement sur le contrat que nous avons signé. Donc, notre objectif est de maximiser les gains parce qu'ensemble, nous allons répartir les gains qui vont émaner de ce placement-là. Il est donc de notre intérêt et du vôtre de maximiser les gains. Ça veut dire que nous apportons une vigilance particulière à notre politique de placement, de financement, à notre politique de financement. Nous sommes vigilants aux contreparties que nous finançons. Nous sommes vigilants aux projets que nous finançons. Nous sommes vigilants dans la prise de garantie. Et puis, ces garanties-là sont renforcées par la souscription par la banque des couvertures Senet Temouil, la fenêtre participative de la CCG. Ça, c'est pour vous dire que vraiment, nous sommes très à cheval sur les rendements que nous allons obtenir. Tout ça fait que les pertes sont quasi improbables. Et si je devais illustrer cette improbabilité des pertes, il n'est meilleure occasion il n'est meilleur exemple que l'exemple que la période que nous venons de vivre. Nous avons traversé une très mauvaise période où la majorité ou la plupart de nos clients sont venus demander des reports. Vous savez que les reports, quand ils sont accordés par les banques participatives, eh bien, il n'y a pas de révision possible ou de majoration possible de la marge bénéficiaire. C'est-à-dire que c'est un impact direct sur notre PNB. Et donc, avec tous les reports qu'on a accordés et avec tout l'impact que ça a eu sur notre PNB, alhamdoulilah, nous avons pu répartir des rendements et nous sommes restés dans le niveau des taux espérés. Shukran, Madame Benyouri, merci pour le tour d'horizon qui était très intéressant.
فسكي غوتوني يعني الامور اللي طاهري عملها. Je voulais juste ajouter. En fait, il y a encore une autre responsabilité. Peut-être que le docteur Kherad en dira un mot. En notre qualité de Modarib, eh ben, notre responsabilité est directement engagée en cas de négligence de notre part ou de non-respect des clauses contractuelles. Voilà, je voulais juste ajouter ça pour vraiment rassurer notre clientèle déposante. Merci. شكرا مدام بنيوري على هذه الشروحات وعلى الايضاحات. فمن الامور اللي نحتفظ بهم بالذاكره من خلال هذه الشروحات هو ان هذه الودائع الاستثماريه هي طريقه لاي زبون عند اي بنك تشاركي انه يساهم في تمويل المحفظه الاستثماريه. يعني التمويلات تعطيهم هذه البنوك، هذه المرابحات الى اخره، فهما تيتموا عن طريق الاموال المودعه في الحسابات الاستثماريه، فهو كوسيله المساهمه في نشاط البنك وتوسيع هذا النشاط ديال البنك. المساله الثانيه انه هذه الوديعه، هذه المحفظه الاستثماريه كما شرحت مدام بنيوري تعطي واحد العائد. هذا العائد يتم اقتسامه حسب واحد النسب ديال توزيع الارباح تحدد مسبقا. فالبنك هذا العائد هو غير مضمون، ولكن البنك عنده الخبره الكافيه والدربه الكافيه باش تحمي راس المال ديال الزبون بطريقه تتوائم وانتظاراته من حيث هذا العائد. اذا فهمنا بطريقه موجزه كيفاش هذا اهم المفاهيم الخاصه بالودائع الاستثماريه من الناحيه التقنيه. دابا نتوجهوا للدكتور قيراط، يعني اعطينا المبادئ الشرعيه اللي تبنيو عليها هذا النوع من المنتجات. تفضل دكتور. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاه والسلام على رسول الله وبعد. السلام عليكم. هو الضوابط الشرعيه متعلقه بالمفهوم اللي تحدثت عليه مدام منى، وهي ان التسميه اللي كاينه قانونيا واللي صدق عليها المجلس العلمي الاعلى هي الوديعه الاستثماريه ديبو دانفستيسمون. كيبقى السؤال اولا، لماذا سميت الوديعه الاستثماريه؟ سميت الوديعه الاستثماريه على اساس اعتبار الشكل القانوني ان البنك يتلقى الاموال من الجمهور، يعني بحال الودائع الجاريه، وسميناها استثماريه كانها بديل عن الودائع الادخاريه او الحساب لاجل او حساب التوفير اللي كاين في البنوك التقليديه. فالبنوك التقليديه كما عارفين عندهم كونت ديبارن وعندهم كونت اتيرم، يعني هو علاقه واحده، حكم واحد، فقط الفروق الشكليه. والحساب الادخاري او حساب لاجل في البنوك التقليديه يعني قرض مضمون وفائده مضمونه. هذا هو اللي خصهم يفهموه الناس. بينما في البنوك التشاركيه العلاقه هي علاقه مضاربه. ما معنى مضاربه؟ هي اللي قالت مدام منى انه المضارب هو البنك، هو اللي كيسير الاموال كيستثمرها، والزبون صاحب الوديعه يسمى برب المال. هذه هي العلاقه. وايضا باش نفرقوا بين الوديعه الاستثماريه والمضاربه كمنتوج تمويلي، شنو الفرق بينهم؟ الفرق فقط في يعني في تغاير الاطراف. اذا كان البنك هو الذي يدير عمليه الاستثمار فهنا كنسميها وديعه استثماريه. اما اذا كان البنك هو رب المال، هو الذي يعطي المال لزبون والزبون هو الذي يستثمره ويتاجر به، فنسميها مضاربه. ولكن في النهايه حكم واحد، والخلافات هي اجرائيه شكليه، والقواعد اللي كتحكمهم هي قواعد فقه المضاربات اللي معروفه في الشريعه الاسلاميه. وطبعا المضاربه هي منتج تمويلي خلق بطبيعته، ولد منتجا تمويليا من الاساس. يعني ماشي هو يعني كونترا فيها يعني الموائمه ادابتاسيون ديال باش يكون موافقه لاكتيفيتي ديال البنك بحال عقد السلام. والقاعده اللي كتحكم الوديعه الاستثماريه هي قاعده الغرم بالغرم او مبدا المشاركه في الربح والخساره. والحمد لله هذه الوديعه الاستثماريه كتجاوب على التساؤلات اللي كيطرحوها الناس. البنوك كيبقاو يديروا غير المرابحه، وحنا خصنا المشاركات
اللي كاينه في الفقه خصنا نطبقوها. الحمد لله وديعه استثماريه تمثل نموذجا للمشاركات التي يدعو الناس اليها، والتي هي مكتوبه والعلماء تحدثوا عليها كثيرا في الفقه الاسلامي. اذا المضاربه هي داخله في واحد لا فورم دو بريز دو بارتيسيباسيون اللي كاينه في الشريعه الاسلاميه. النقطه الثانيه اللي بغيت انا نوضحها ان الوديعه الاستثماريه هي عمليا صحيح هي عقد خاص بين البنك وبين الزبون وبين صاحب الوديعه، يعني هي مضاربه ثنائيه، ولكن الحقيقه العمليه كتقول البنك له صفتان. الصفه الاولى انه مضارب، علاش؟ لانه يقوم بعمليه تسيير. وعنده صفه اخرى كونه شريكا. لماذا؟ لان البنك ايضا يدخل في هذيك البورتفوي ولا هذيك الفو ديال المحفظه الاستثماريه، يقدم راس ماله ايضا، وهذا مهم جدا. علاش؟ باش يكون عنده حافز قوي من اجل تحقيق المكاسب وتحقيق الارباح ومن اجل حمايه اموال الناس. والحمد لله في المذهب ديالنا ديال المالكيه انهم يقولون في حاله المضارب دخل براس ماله لا ضمان عليه، وهذا الراي ايضا موافق لمذهب الحنفيه. فاذا المساله اللي هضروا عليها العلماء واللي كتدار في البنوك التشاركيه موافقه للمذهب المالكي وموافقه للمذهب الحنفيه وبعض العلماء الاخرين. وليس هذا فحسب، خصنا نفهموا بان هذيك الودائع اللي كتاخذها البنكه ما كتستثمرهاش لوحدها، وانما تجمعها وتخلطها مع ودائع زبائن اخرين. هذا اللي كيخلينا نسميوها مضاربه جماعيه او تعدد المضاربين او المضاربه المشتركه. هذه كلها مصطلحات لان معنا بعض الاساتذه والباحثين باش يفهموا هذه المسائل بطبيعه الحال. وايضا المذهب المالكي يجيز خلط اموال ارباب الاموال بموجب العقد ان يكون على الاطلاق. بمجرد انني نعطي الفلوس للبنكه، المالكي يقول بموجب هذيك الكونترا اللي داير انا مع البنكه يعني كافي انه يخلط فلوسي مع فلوس الاخرين. وكنعرفوا من الناحيه الاقتصاديه والماليه والتسيير والسعي الى تحقيق الارباح، شحال ما كانت فلوس اكثر كل ما كيكون الاستثمار اكثر وكتكون الارباح اكثر وكتكون مخاطر اقل. والمالكي ينص حتى بدون استئذان، فما بالك اذا كان العرف البنكي كيعطينا انه اساسا كاين واحد الاتفاق ضمني في هذه الحاله هذه. ايضا من المسائل الاخرى اللي نقدر نركز عليها، علاش وديعه استثماريه بنكيه؟ علاش ما نستثمرش فلوسي في قطاعات اخرى في مؤسسات اخرى بعيد عن البنك؟ كما قالت مدام منى ان البنك له قدره على اداره المخاطر. البنك هو خلق لاداره المخاطر، هذا تخصصه، هذه وظيفته الاساسيه. في الناس كيتخلصوا مبالغ كبيره وكيوقع يعني حتى الدبزه وكيوقع واحد الروينه في الكوميتي بين الناس ديال الريسك وبين الناس ديال الكوميرسيال وبين المدير. علاش؟ كلها من اجل الاحتياط وضمان اموال الناس. راه واحد الصراع مرير داخل البنك، كل الهدف ديالو باش نحافظوا على فلوس ديال الناس. انا من الناس اللي كنعيش هذه الحالات احيانا على الاقل في بنك اليسر، فباش نوصلوا الرساله للناس بان هناك بنك له هو شرطي ضابط كيضبط هذه الامور هذه وعنده القدره على اداره المخاطر وهو مؤتمن على هذا. والشريعه الاسلاميه بالمناسبه كتقول لنا ما تعطيوش فلوسكم لشي واحد ما متاكدينش او ما ظنيتوش ظن غالب انه قادر على تحقيق الارباح وقادر على استثمار سليم ويحقق مصلحه الاطراف. علاش؟ لان هذا من باب تضييع المال، وتضييع المال منهي عنه بنصوص كثيره من القران الكريم والسنه النبويه. ايضا انه الشريعه الاسلاميه من خلال المنشور والراي ديال المطابقه اعطت لنا واحد الامكانيه تسمى باحتياطات او تشكيل احتياطات موازنه الارباح. هذوك لي ريزيرف انها في غايه الاهميه من اجل انها توزع لاحقا لتعويض او تخفيف التراجع المحتمل في الارباح، اضافه الى كاين واحد الاحتياطات اخرى اللي عندها علاقه ريزيرف ديال ريسك دانفستيسمون اللي هي نسميها احتياطات مخاطر الاستثمار. ايضا واحد النقطه بغيت ناكد عليها قالتها مدام منى، ان شحال ما كثرنا من الودائع الجاريه والودائع الاستثماريه كلما وسعنا في دائره التمويلات كلما كانت الشروط اخف،
كلما تحقق الرواج الاقتصادي، كلما ساهم البنك في تحقيق التنمية. إذن الودائع الاستثمارية هي وسيلة شرعية اقتصادية لتحقيق الرواج ولتحقيق التنمية اللي كيطلبوها كاملين الناس، وهذا أيضا مقصود ومطلوب شرعا، ومن أجله كانت هذه المنتجات المالية الإسلامية. إضافة إلى هدف آخر، أن الوديعة الاستثمارية تحقق الادخار أيضا كما سنرى في باب الزكاة، وهذه مقاصد كلها منطقية وشرعية ومالية. أنا غادي تسمح لي سي الطاهري نقول الضوابط على عجل لأنه هي كثيرة، لكن نقتصر على أهمها فقط. أول ضابط اللي ممكن نقوله يعني بوضوح هو ضروري من تحديد رأس المال، وهذا حاصل وموجود أن واحد كيعرف مش شحال حط فلوسه. النقطة الثانية ضروري من تحديد نسبة الربح، وهنا تحديد نسبة الربح وفق المنشور ووفق رأي جميع العلماء يجب أن يكون بنسبة مئوية. يعني كتقول له راه عندك 2%، 3%، 2.5%، وما كنقولولوش مبلغ بالدرهم، ما كنقولولوش غادي تربح بعد سنة 5000 درهم. إذا قلت له 5000 درهم تحولت المضاربة إلى قرض تقليدي ربوي، هذا لا يجوز بالإجماع. إذا كنقولوا نسبة مئوية اللي كنسميوها حنا شائعا ان ديفيز. عندك نسبة مئوية تقدر تعطيك 5000 درهم، تقدر تعطيك 2000 درهم، تقدر تعطيك 3000 درهم، المهم النسبة المئوية اللي هو الشرط اللي نص عليه المنشور في المادة 9. وما خصوش يكون مبلغ محدد مسبقا. ولا يخفى أنه كلما كتزاد المدة وكيتزاد المبلغ كلما كيتزاد الربح، وهذا في غاية الأهمية، وهذا هو المنصوص عليه في المنشور في المادة 7 لمن أراد أن يرجع. من الضوابط الأخرى تحقيقا للرضا اللي منصوص عليه في القرآن ومنصوص عليه في السنة. القانون البنكي والرأي ديال المطابقة كيلزم على البنك اعتماد واحد السياسة ديال الإفصاح لتحقيق الرضا والطمأنينة أولا، ولتسهيل الرقابة المركزية المالية والشرعية أيضا، ولتسهيل عمل وظيفة التدقيق وظيفة المطابقة داخل البنك. وهذا كله مهم كيقوي من الطمأنينة وكيعرف الزبون بأن الفلوس ديالو هي في أيادي أمينة. بقي نقطة أخيرة، أنه يمكن للزبون أنه إذا حط ودائع استثمار يمكن أن يستردها كليا أو جزئيا حسب العقد، وهذه ميزة تجمع بين أمرين: أمر ديال الادخار وهو ما محتاج سيولة الآن، وبين أمر في حالة طوارئ ومحتاج سيولة فيمكن أن يسحب. هذه مرونة جميلة وعجيبة، يعني كتقوي من الحوافز وكتشجع الناس انهم ينخرطوا في هذه الودائع الاستثماريه. والمضاربه عموما هي مضاربه مؤقته مبنيه على الزمن، وهذا صحيح انه ما كاينش في المذهب المالكي في المشهور، ولكن واخذين بالمذهب الحنفيه ومذهب الحنابلة ومتسق مع بعض الآراء داخل المذهب المالكي أيضا. والحمد لله المضاربة المؤقتة بالزمن أمر مقبول ومنطق مقبول في واقعنا اليوم، ولا يسبب أي ضرر يعني للزبون ولا للبنك. وما دام التراضي قائم فإذا لا مشكلة في قضية التوقيت، وجمهور العلماء أو نسبة كبيرة من العلماء تجيز هذا. إذا العملية كلها اللي دارت في المنشور واللي دارت في الآراء خضعت للنقاش واجتهادات دقيقة. ربما الأقوال الفقهية باش تلقاها اللي كتأكد هذا الشيء صعيبة على الطالب المبتدئ أو الباحث المبتدئ، وإنما الحمد لله علماء جمعوها وأخذوا وقت طويل جدا من أجل ضبطها. وشكرا دكتور طاهر. تنشكرك دكتور قيراط على المداخلة القيمة. هنا من خلال المداخلة يتضح أمرين. الأمر الأول هو أن هذه الحسابات الاستثمارية هي المنتج الذي يجسد أكثر روح وثقافة المالية التشاركية والمالية الإسلامية. هذه المسألة الأولى. المسألة الثانية هو أن البنوك التشاركية هي المؤسسات الأكثر قدرة والأكثر كفاءة على إدارة هذا النوع من المنتجات، لأن عندها الكفاءة الكافية إدارة المخاطر، مما يجعل هذا رأس المال أو الودائع الاستثمارية يعني تحت حماية أكبر من حيث هذه التوقعات ديال العائد. وكما عودناكم في هذه الملتقيات الافتراضية، فاحنا ديما تنحاول نربطوا ما بين الجانب النظري وما بين الجانب العملي. ولذلك تنتوجه لمدام بنيوري مرة أخرى
كما شرحت لنا المفاهيم العامه من ناحيه تقنيه لهذه الحسابات الاستثماريه، تنبغي نسالها عطينا واقع الممارسه من خلال تجربتكم في بنك اليسر، كيفاش هذه الحسابات الاستثماريه كيف تديرونها في بنك اليسر، يعني كومون لوبيراسيون كومون لي ديبو d'investissement sont structurés في بنك اليسر. تفضل مدام. Alors, en pratique, comment ça se passe? Comme l'a précisé Dr Khairad, c'est une mudaraba collective. Ça veut dire que nous investissons, je l'ai dit tout à l'heure, l'intégralité des fonds dont nous disposons, à savoir les dépôts d'investissement et le capital disponible, notre capital disponible, plus les fonds de la Wakala Bistismar. Donc, tout ça est investi dans notre capital de financement. Alors, périodiquement, nous calculons les rendements. Qu'est-ce que les rendements en pratique? C'est les marges bénéficiaires brutes que nous collectons de nos clients qui ont reçu des financements, auxquels nous retranchons les charges directes de ce portefeuille, les charges directes. Et quand je dis charges directes, c'est-à-dire, par exemple, les provisions que nous constatons au titre des créances qui ont un retard de recouvrement ou des créances en souffrance. On ne parle pas des autres charges, on parle des charges directes liées au portefeuille. Alors, quand ce rendement est ainsi calculé, donc les marges bénéficiaires moins les charges directes, nous retranchons la part des déposants parce que nous l'avons dit, c'est une mudaraba collective, donc il y a une part qui revient à chacun. Donc, on a la part des dépôts d'investissement. Ensuite, nous répartissons sur chacun de nos clients titulaires d'un contrat dépôt d'investissement en fonction des taux de partage. Et là, nous avons une première particularité au niveau de Banque Eliosa. C'est une particularité en fait où nous avons choisi de servir le client en priorité jusqu'à ce qu'il atteigne le taux espéré et ensuite nous servons la banque. Alors, je m'explique. 97% des rendements calculés vont vers le client et 3% vers la banque jusqu'à ce qu'on atteigne le taux espéré. Si on a convenu de 2, donc on vous donne 97% des rendements jusqu'à ce qu'on arrive à 2 et on prend 3. Ensuite, on inverse. Arrivé à ce taux-là, au taux espéré, on inverse. La banque prend les 97 et serre les 3. D'autres banques choisissent de faire d'emblée 50-50. Nous sommes, en fait, c'est un partage aussi équitable des pertes, des profits, mais il y a une priorisation du client jusqu'à ce qu'on atteigne le taux espéré. De cette manière, en fait, nous encourageons la surperformance. Nous mettons une pression supplémentaire pour aller vers de la performance, pour pouvoir d'abord servir nos clients et ensuite se servir soi-même. Nous savons que nous ne pouvons être servis que nous aurons servi notre client. Ça, c'est la première particularité. Alors, tout à l'heure, je l'ai dit, les pertes sont quasi improbables. Et bien, statistiques à l'appui, parce que quand nous parlons aujourd'hui, et ben, nous sommes riches d'abord d'une expérience. Le dépôt d'investissement a été lancé déjà en septembre 2019 à Banque Eliosa. Donc, ce n'est pas quelque chose que nous sommes en train de lancer immédiatement. Nous sommes déjà riches d'une expérience, nous avons des statistiques. Et bien, ces statistiques à l'appui, nous avons quasiment toujours servi une fourchette, le taux espéré, plus quelque chose. Et ce quelque chose se situe dans une fourchette entre 8 et 12% par rapport au taux initialement espéré. Ça, c'est la performance enregistrée jusqu'à présent par Banque Eliosa. Et bien sûr, Dr Khairad l'a dit tout à l'heure, plus nous avons d'investisseurs, plus nous avons de partenaires et plus nous élargirons notre portefeuille et plus ces rendements vont aller à la hausse.
Alors, une autre particularité de Banque Yusr, c'est que nos taux sont de plus en plus importants au fur et à mesure que l'épargne qui nous est confiée est importante et qu'elle dure dans le temps. C'est-à-dire que nous favorisons les montants importants qui restent plus longtemps avec nous. Et c'est normal, vous nous accompagnez plus longtemps et donc en fait, nous investissons et nous réinvestissons votre argent et forcément, ça vous rapporte davantage. Dr Khairad a parlé de la sortie anticipée. Oui, les sorties anticipées, quand elles se font d'un commun accord entre la banque et son client, et quand nous ne subissons pas de préjudice, donc à chaque fois qu'il y a une demande de sortie anticipée, eh ben nous mettons d'accord sur les conditions de cette sortie anticipée. Sauf, Banque Yusr, nous avons voulu encourager une épargne modérée. Nous, les salariés, nous épargnons un petit peu, mais souvent, nous avons des dépenses imprévues auxquelles nous devons faire face. Et ben, pour encourager les personnes qui veulent avoir une épargne, qui veulent se constituer une épargne ou fructifier leur épargne, mais en même temps n'ont pas de possibilité de faire face à leur imprévu, hors le recours à ces épargnes, nous avons instauré la sortie sans condition et la sortie anticipée des déposants particuliers inférieurs à un certain montant. Là, je vous invite à prendre contact avec nos commerciaux et plus de détails vous seront donnés dans ce sens. Voilà, c'est normalement, je pense que j'ai répondu à la question. Donc, on investit, on fait les calculs, on répartit suivant un taux de partage. Notre particularité, c'est justement ce taux de partage, le rendement qui est différent en fonction du montant et de la maturité. Et notre particularité aussi, c'est les conditions de sortie anticipée. شكرا مدام بنيوري، شكرا. انا نستوقف بعض الامور استوقفتني في المداخله ديالكم مدام بنيوري، وهنحاول نفصلوا مع الدكتور قيراط من الناحيه الشرعيه هذه الامور. اول حاجه دكتور قيراط، واش شنو هو موقف الشريعه من هذا الخيار ديال البنك اليسرى انه يكون دي ترونش، يعني شرائح، يعني النسبه ديال توزيع الارباح تتغير بحسب مستوى الارباح؟ هذه السؤال الاول. السؤال الثاني، واش ممكن نميزوا ما بين الزبناء ديال البنك في طريقه التسعير، يعني في طريقه نسب توزيع الارباح والعائد المامول بحسب بعض يعني المؤشرات، مثلا مده ديال الاستثمار ولا مبلغ الاستثمار؟ تفضل دكتور. شنو هي السؤال؟ النقطه الاخيره ما سمعتهاش مزيان. يعني واش ممكن نميزوا ما بين الزبناء في نسب توزيع الارباح على اساس بناء على مده الاستثمار او مبلغ الاستثمار؟ يعني واش من الناحيه الشرعيه هذا مقبول؟ طيب، اولا الشريعه هي مرنه في هذا الموضوع. يعني عندنا خياران. الخيار الاول هو تطبيق نسبه ربح واحده. الخيار الثاني تطبيق نسب الربح مختلفه ومتفاوته. هذا جائز بالنظر إلى أن المضاربة هي مضاربة مشتركة، وأن العلاقة بين أصحاب الودائع هي شركة مال في الفقه الإسلامي. وبما أنها شركة مال، فعدد كبير من العلماء كالحنفية والحنابلة يجيزون التفاوت في الربح ولو كان رأس المال متساوي. يعني مثلا إذا دخلت أنا ب20,000 درهم، دكتور طاير يدخل ب20,000 درهم والآخر دخل ب20، فيمكن أنني أنا نأخذ أكثر من الثلث وأنت تأخذ أقل من الثلث في الأرباح. فلا يشترط التساوي في الأرباح مع التساوي في رأس المال، إلا عند المالكية يعني يشترطون هذا. فأيضا المنشور الصادر من البنك المغرب خاصة في المادة 8 أعطى اختيار للتراضي بين الطرفين، حيث أشار إلى أنه يمكن توزيع الأرباح المحققة حسب الكيفيات المتفق عليها بين الطرفين. وبما أن
البنك يقدم عقد وديعة استثمار للزبون ويخبره ويفصح عنه أو يتفق معه على نسبة ربح محددة، إذن لا غرر ولا جهالة في هذا الأمر ولا إشكال فيه. طيب دكتور، من الأمور الأخرى اللي استوقفتني هي المسألة ديال الإفصاح. يعني أنا كتنسير أموال الزبناء، يدي يد أمان عليهم، فتنقسم معهم الأرباح، فأنا ملزم نعطيهم، يعني ندير واحد الريبورتينغ، يعني تكون عندي واحد بوليتيك ريبورتينغ، يعني واحد سياسة الإفصاح. يعني واش كاين شي متطلبات شرعية تخص سياسة الإفصاح في البنوك التشاركية، وكذلك واش كاين شي متطلبات قانونية كذلك في هذا الإطار؟ تفضل دكتور. احنا كنا اشرنا في البدايه بان هذيك لا بوليتيك دو ريبورتينغ ديال الاستراتيجي ديال الانفستيسمون في البنك، هذا متطلب منصوص عليه في سيركولي في المنشور بنك المغرب المصادق عليه من طرف المجلس العلمي الاعلى، بمعنى انه البنك ملزم كمؤسسه منضبطه للقانون ومنضبطه للشريعه ملزمه بتطبيقه. هذا اولا. ثانيا، احنا قلنا بان هذه سياسه الافصاح تحقق الطمانينه، وهذه الطمأنينة هي أساس للثقة، والثقة كما هو معلوم هو الضرورة الفريضة الشرعية والضرورة الواقعية لأي عملية استثمار ولأي عملية تعاون ولأي عملية إنتاج. فإذا ما كاينش الثقة راه ما غادي تكون حتى شي حاجة. إذن هذه المقتضيات كلها تؤكد على هذه المبدئية. فهذا التقرير اللي كنهضروا عليه كيقدم واحد الرؤيه واضحه من ناحيه الحاله الماليه للمحفظه الاستثماريه، ويعزز ايضا مبدا الرقابه والحوكمه، وهذا ايضا في غايه الاهميه، ويساعد المراقبين والمدققين من اجل ان يقوموا بواجبهم الحرفي بواجبهم المهني والضبط والتدقيق في عمليات المحفظه الاستثماريه. هذه كلها اسس منصوص عليها في المنشور، وهي مقتضيات قانونيه وتحقق مصلحه شرعيه للطرفين. واخا دكتور، قبل ما نطرح عليك السؤال الموالي تنطلب للمشاركين انهم لو عندهم اسئله يكتبوها في الاطار المخصص لذلك في الكيستيون اي ريبونس ولا في الشات باش نطرحوها على بعد على فيها ايضا الدكتور طاهر واحد النقطه اللي هضر عليها ايضا اللي ذكرتها، اللي هو ضروري من تبيان طبيعه المخاطر. يعني البنك باعتبار مؤسسه قادره على اداره المخاطر وفهمها، فلا بأس أن تقدم طبيعة المخاطر. غالبا ما تكون المخاطر بالعجز عن التسديد والأداء من طرف الزبائن من خلال عملية التمويل. وكما قلنا الحمد لله أن البنوك تكون صارمة في الضمانات، إلا إذا كان شي حالة خاصة مدام مولا كتقول لي واش تضمنها ولا هذيك ضمان روحي، هذا من طيبوبه ديال ولكن فعلا انه البنك يكون صارما في طلب الضمانات وتحديد طبيعه المخاطر وتبيان ما يدرج في المحفظه وما يخصم منها، اللي كيسموها بالفرنسيه لي زونتري مع لي سورتي مع ليكزيستون. يعني هذه امور كلها اساسيه، اضافه الى الارباح والخسائر والاحتياطات حسب ما هو منصوص عليه في الماده 19. شكرا دكتور. هو مساله تغيب كثير على الناس، على اذهان الناس، هو انه البنك التشاركي هو وسيط، يعني تيعبأ واحد الادخارات وتستثمرها، وذلك عندما نعيب على البنوك انها تطلب ضمانات والدراسه تاخذ واحد الوقت، هو من باب حرص البنك على المحافظه على الودائع الاستثماريه وعلى جميع الودائع الاخرى ولا مصادر التمويل ديال البنك. فمن ضمن الاسئله الاخرى دكتور اللي كاينه هي اليوم ناخذ المنتج الذي يقابل الحسابات الاستثماريه اللي هو ممكن الودائع لاجل. الودائع لاجل في البنوك التقليديه تنرهنوهم، تنديروا النونتيسمون ديال هاد الديبواتير. واش انا اليوم مثلا اللي تقدمت البنك من البنوك التشاركيه وبغيت ناخذ تمويل، يعني اما السياره اما المشروع اما البيت، وبغيت نرهن وديعه استثماريه كضمان لهذا التمويل، واش هذا المفهوم موجود في الودائع الاستثماريه في البنوك التشاركيه ولا هو غائب ولا عنده واحد الخصوصيه ديالو؟
هو سؤال مهم، ولعل الإجابة إن شاء الله أنها يعني تعجب السادة الحاضرين والمشاهدين. هي خرج واحد الرأي مؤخرا من المجلس العلمي الأعلى يجيز رهن الودائع الاستثمارية. إذا مسألة رهن الودائع الاستثمارية ايبوتيك ديبو دانفستيسمون هي مسألة جائزة قانونا وجائزة شرعا. شي واحد غادي يقول لي وفين كاينة في الشريعة في الفقه في الكتب الفقه رهن الودائع الاستثمارية؟ أجل نذكروا الإخوة بأنه رهن النقود المالكية نصوا على جواز رهن النقود، وأن وظيفة الرهن هو التوثق أو الاستيثاق وحفظ أموال الناس، وأنه الرهن قابل عند العجز عن التسديد، قابل للتسييل وقابل للدائن أنه سهل عليه أنه يأخذ حقه أو حق الفلوس ديال الآخرين بإجراء سهل وبسيط. الوديعة الاستثمارية تحقق هذا كله. أيضا كتساعد الزبون أنه إذا عنده ضمانات عينية ناقصة وما باغيش ضمانات شخصية كما يفعل عدد من الناس، كيقول لك الضمانات الشخصية ما بغيتهاش وما تهضرونش عليها، والضمانات اللي عندي هي كافية قليلة وربما غير كافية، وهو باغي التمويل وعنده الحاجة ملحة. إذا كنقولوا له إذا عندك شي سيولة كتحط وديعة استثمارية كتاخذ عليها الأرباح، هذيك الأرباح كأنها نقص من هامش الربح، لأنه مثلا إذا أعطيتك أنا 2% ديال الأرباح وأنا أعطيك التمويل نفترض 5%، هو عمليا كأنك أخذت التمويل بنسبة 3%، وهذا جيد. في نفس الوقت اديتي التمويل، في نفس الوقت قدمتي واحد الرهن، وهذاك الرهن يدر لك دخلا، يحقق لك ربحا شرعيا حلالا. فأيضا فيها واحد الجانب آخر هو في تقليل تكلفة التمويل، لأنه إذا رهنت أنا عقار ولا رهن شي حاجة خصني نحفظه، الرهن تحفيظه أعتقد 1 ولا 1.5%، والمبلغ ليس سهلا. ولكن الوديعة الاستثمارية لا، يعني ما كنشترطوش فيها من الناحية القانونية تحفيظها وتحفيظ الرهن ديالها، وكنتجنبوا هذيك التكلفة ديال 1.5%. وشي واحد يقول لي معليش كنقول له لا، الشريعة كتلزم عليك أنه فيما لقيتي شي حاجة تقلل من التكلفة خصك ديرها، لأن الشريعة تؤمن بحفاظ الأموال وتحرم تضييع الأموال ولو كان درهم واحدة. إذا الرهن والوديعة الاستثمارية يتحقق فيها مقصود الشارع ويتحقق فيها مصالح وأهداف الأطراف كلها، فهو منتج جيد وجميل، وليس فقط المغرب هو الذي أقره، وإنما المعيار الشرعي الأيوفي والفتاوى الشرعية المعاصرة، وله أصل في الشريعة خاصة في المذهب المالكي. شكرا دكتور، شكرا. جو روفيان مدام بنيوري، تنرجع لك. أنا كمودع في البنك التشاركي في الحسابات الاستثمارية، واش كاين شنو النوع ديال الضريبه اللي تطبق على هذه الودائع ديالي؟ زعما شنو لي تاكس؟ اسكي دي تاكس كي سون اكزيجيبل كون جو في ان ديبو دانفستيسمون ولا لا؟ وكيفاش هذا البريم تيطبق عليا؟ واش كاين شي بريم خاص ولا يعني شنو الجانب الجبائي والضريبي ديال هذا المنتج كيفاش عامل؟ تفضل مدام. Eh ben, le législateur a été clair. Là, on a un principe de neutralité fiscale. Et donc, les dépôts d'investissement ont été assimilés au placement, au DAT des banques conventionnelles. Donc, selon ce régime-là, il n'y a pas de différence à faire entre les placements des banques conventionnelles et les placements chez les banques participatives. Ainsi l'a voulu le législateur et ainsi le dicte le principe de neutralité fiscale, on l'accepte. Donc, en vertu de cela, la fiscalité est la même. Donc, les MDM, les Marocains du monde, ne payent rien au titre des revenus issus ou là, des rendements de leur dépôt d'investissement. Le particulier est soumis à une taxe de 30% et la personne morale est soumise à une taxe de 20%. Nous précisons que la taxe de 20% n'est pas libératoire et qu'il y a lieu de déclarer les rendements dans la déclaration globale des entreprises.
Donc, il n'y a rien de particulier, c'est exactement comme pour les banques conventionnelles. Sur ce niveau-là, sur ce volet fiscal du moins. داكور، شكرا مدام بنيوري. يعني اليوم مبدأ الحياد الضريبي تيجعل بأنه الضريبة التي تطبق على الودائع لأجل هي نفسها تطبق على الودائع الاستثمارية. يعني وهذا يعني قرار ديال المديرية العامة للضرائب. دكتور خيرات، أنا خلصت الضريبة ديالي في الحسابات الاستثمارية، واش عليها شي زكاة ولا لا؟ واش الضريبة تقوم مقام الزكاة؟ لا. واش أصلا هذه الحسابات الاستثمارية خاضعة للزكاة ولا لا؟ أعطينا. هو فقط يعني للأمانة أن لحد الآن لم يصدر أي قرار أو رأي بالمطابقة من المجلس العلمي الأعلى أو فتوى تتحدث عن زكاة الودائع الاستثمارية. لكن غادي نقول الحاجة اللي قالوا فيها سيادنا العلماء في الداخل وفي الخارج، يعني باش تساعد الزبائن وتساعد الجمهور على فهم هذه المسألة، لأن الحمد لله اللي غادي يهتم الوديعة الاستثمارية أكيد راه كيهتم بالزكاة. التدين لا يتجزأ، التدين الحمد لله واحد. هو المسألة فيها قولان، في الأصل قولان. في واحد الرأي يقول بأنه أصلا لا زكاة على الودائع الاستثمارية إلا فقط على الأرباح إذا وصلت النصاب ديالها وداز عليها يعني ونضيفها إلى أموال أخرى فكنزكيو عليها، بمعنى أن الأصل المال لا زكاة عليه. لكن القول أظن الراجح واللي عليه عدد كبير من العلماء أن الوديعة الاستثمارية فيها الزكاة، ولكن فيها الزكاة على أصل المال زائد العائد العائد الصافي بعد خصم التكاليف والمصاريف وبعد خصم يعني الضريبة اللي أشرت إليها. وهذا القرار هو قرار ديال مجمع الفقه الإسلامي، أيضا فيه ممثل ديال المغرب وهو من المجامع اللي عندهم احترام وتقدير على مستوى العالم، حتى ولو كانت هذه الوديعة طويلة الأجل، يعني أو أنه ممنوع في هذيك أنتيسيباسيون ولا أنتيسيبي اللي هضرت عليها مدام، حتى ولو كان ممنوع فهذا الرأي يقول بأن فيه الزكاة. لكن اللي كيهمنا من أخذ بهذا الرأي اللي كيقول فيه الزكاة في الودائع الاستثمارية، فمثلا أظن في بنك اليسر إذا لم تخني الذاكرة، مثلا إذا عندك واحد المبلغ غادي تستثمره لمدة سنة و3 شهور على حسب المبلغ، فيمكن يوصلوا لك هذا الربح أو العائد إلى 2.5%، يعني هو المقدار ديال الزكاة. وهنا يتحقق مبدأ الادخار. كيف؟ أنا مثلا لما كنحط وديعة لأجل أو وديعة توفير في البنك التقليدي كيعطيوني عليها على 1,000,000 درهم، كيعطيوني عليها سنويا 10,000 درهم. هذيك 10,000 درهم اصلا انا ما عنديش حق ناخذها من الناحيه الشرعيه، لان الفوائد لا يجوز تملكها من الناحيه الشرعيه، فبمعنى انه غادي نشد هذيك 10,000 درهم وغادي نعطيها للمصارف الخيريه، الجمعيات الخيريه، اليتامى، الارامل الى اخره. وان هذا غادي نزكي على 1,000,000 درهم، غادي نزكي عليها 2.5%. شحال كتجي 2.5%؟ اعتقد شحال السي الطاهري على 1,000,000 درهم؟ 25,000. 25,000 بزاف شيخ، بزاف. 5,000 درهم. 25,000 درهم. هذيك 25,000 درهم اذا انا عمليا هدف الادخار ما كيتحققش، لان 1,000,000 درهم اللي كنت انا مدخرها وباغي نحافظ عليها للظروف ديال الزمان كتنقص منها سنويا 25,000 درهم. تصور لو شديت هاد 1,000,000 درهم حطيتها في بنك تشاركي عطاوني عليها 10,000 درهم مثلا، ولا عطاوني عليها 25,000 درهم اللي هي 2.5%، غادي ناخذ هذيك 2.5% هي اللي غادي نزكيها، وعلى الاقل غادي نحافظ على 1,000,000 درهم ما يهبطليش. فهذا هو الفارق بين الوديعه الاستثماريه وبين الحساب لاجل. الوديعه الاستثماريه حتى ولو فيها الزكاه فهي تحافظ على هدف الادخار، وهذا شيء مطلوب ومقصود. ولكن ايضا في حاله انه الودائع كلها تحولت الى ديون ولم تعد المحفظة فيها سيولة وإنما أعطيت تمويلات، فنطبق الأقوال الفقهية التي تقول بأنه لا زكاة على الدين إلا بعد قبضه، على رأي من أهل العلم. شكرا دكتور. الآن عندي بعض الأسئلة اللي طرحوها المشاهدين المتتبعين. أول
سؤال الدكتور قيراط هو هل البنك ملزم شرعا وقانونا أن يسأل عن مصدر المال المطلوب استثماره، وهل له الحق في قبول أو رفض طلب ما إذا ثبت وتبين أن مصدر المال محرم شرعا؟ هذا السؤال مهم. هو الأصل أن البنك لا يسأل لسبب بسيط، لأنه معظم أموال الناس هي مختلطة، وبعض الناس يعني هو البنك يدير قرائن. إذا جا موظف ولا رجل أعمال عنده الأنشطة ديالو، عنده الشركات كلها أنشطة حلال، فينبغي أن يغلب الظن بأن هذا المال حلال، فأنه يحسن الظن ويقول حتى إذا وجد مال مختلط فيه حلال وحرام فيغلب جانب الحرام، جانب الحلال. لكن إذا جات الشركة عندها نشاط معروف ديال النشاط اللي معروف غير مطابق للشريعة الإسلامية، وهنا كتجي الوديعة باسم هذه المؤسسة، فكنقولوا صحيح الأموال المختلطة حتى في الأنشطة ديال غير مطابقة أيضا فيها الحلال الحمد لله لا يخلو، هذه من بركات الله وألطف الله. فهنا كيقول لك إذا غلب على ظنك بأن النسبة الغالبة أن هذه الفلوس من الحرام، في باب المشاركة لا يجوز فيها المشاركة إذا غلب على ظنك. أما إذا ما عرفتيش غلب الظن بأنها الفلوس حلال. جميل. وأيضا في حالة أنه إذا عرفتي عنده نشاطان حلال وحرام، كتقول له الله يخليك ممكن تصرح لنا بأنه الفلوس هذه جبتهم من الأنشطة حلال وليس من الأنشطة الحرام. هذه أيضا ممكن إمكانية للبنك متاحة ولا إشكال فيها. شكرا دكتور. عندي واحد السؤال لمدام بنيوري بالنسبة لطريقة بالنسبة لنسب توزيع الأرباح. هناك مشاهد تسأل يعني ما الصورة ما وضحتلوش ديال 3-97%، فاللي كان ممكن تعيدها بواحد الطريقة باش يفهموها المشاهدين تكون يعني هذا باش نجاوب على هذا السؤال. Alors, supposons que nous avons on a en fait l'argent investi, il appartient à la banque et aux déposants en même temps. Donc, nous avons un rendement que nous allons partager, suivant un taux de partage. Normalement, les banques, globalement, chacune choisit, mais la facilité est de donner 50-50. Nous avons par exemple 100 dirhams, 100 dirhams de rendement. Nous vous donnons 50 et on prend 50. Si ces 50 correspondent par exemple aux 2,5% qu'on a convenu initialement, c'est bon. Si ça ne correspond pas, eh ben, tant pis, voilà. On s'est dit que nous allons partager les rendements tous les deux et qu'on avait un taux espéré de 2,5. Ça n'est pas du tout un taux garanti. Le taux distribué effectivement et le taux calculé à partir des rendements effectifs. Donc, on vous donne ces 50-là. Alors, quand vous êtes à Banque Al-Yusr et qu'on a convenu que vous allez avoir les 2,5, on vous donne en fait 97 dirhams tant qu'on n'a pas encore atteint les 2,5. Et on prend 3 dirhams. Si on a atteint les 2,5 à partir de, je ne sais pas moi, 90 dirhams, mettons, eh bien, on vous donne les 97% jusqu'à ce qu'on arrive aux 2,5 qu'on a convenu. On s'arrête, on prend 3%, c'est le rendement, et après, ce qui reste, on le répartit suivant, donc 20, on inverse. 97% de les 20 revient à la banque, ou 3% de les 20 reviennent aux clients. C'est clair? Jamil. Le plus simple est de venir nous voir. On sera heureux de recevoir, de faire des simulations et de vous expliquer. L'ensemble de nos équipes maîtrisent parfaitement, ont des outils de simulation et pourront aider les clients qui souhaitent plus ample renseignement et qui souhaitent des choses concrètes, pourront les aider et leur faire les calculs qu'il faut. Mais je pense que j'ai été claire.
تنظن انا فقط ان نعيد الصياغه باللغه العربيه الناس اللي ما قدروش يتبعوا معك مدام هو فقط طريقه التعامل مع هذه الحسابات الاستثماريه في بنك اليسر تتبنى على لي بالي على الشرائح. الشريحه الاولى يعني البالي الاول البنك تياخذ 3% من الارباح وتعطي للزبون 97%. متى نوصلوا للسقف ديال هذه الشريحه الاولى مثلا وصلنا ل 100 درهم ديال الربح فوق 100 درهم يعني الربح اللي فوق 100 درهم تنقلبوا البنك تياخذ 97% والزبون تياخذ 3%. الفكره نعم c'est pas des paliers. On a un taux espéré. On a un taux espéré de 2,5 par exemple. Le rendement d'IL 100 est à partager le client. Le rendement global, c'est 100. Il est à partager le client, qui normalement a un taux espéré de 2,5. Donc, quand on a 97% d'IL 100, le client d'IL en entier, tant qu'on n'a pas atteint si 2,5 du montant correspond à 120, alors on a 97% d'IL 100. كلها غادي ياخذها. Si le taux et demi, le rendement attendu de 2,5 correspond à 80, on donne 97% le client, ça nous le 80. Les 20 qui restent, on prend nous 97% et me verse 3%. C'est pour ça qu'en fait, que je vous ai dit qu'on avait servi des taux supérieurs au taux espéré. C'est en vertu de ça. Nos clients ont eu un petit chouïa supplémentaire par rapport au taux espéré. Ce petit chouïa se situe dans une fourchette de 8 à 12% par rapport au taux espéré. Parce qu'on leur a distribué, on les a favorisés jusqu'à ce qu'on atteigne le taux espéré. Et ensuite, on leur a rajouté 3% de la surperformance. جميل. مادام عندي جوستومون سؤال اخر هو لو مونطون مينيموم ا انفستير في بنك اليسر واش كاين ان مينيموم باش يكون زبون عندكم شحال خصو يحط كحد ادنى في حساب استثماري؟ Franchement, je ne connais pas ce détail, mais je pense que c'est... Franchement, je peur de dire une bêtise. Je n'ai pas... On a mis les règles, mais franchement, je n'ai pas... de mémoire, mais bon, les équipes peuvent être en ligne, elles peuvent mettre ça sur... en minimum. D'accord. Mais je pense non. En fait, il y a pas de... on a des tout petits déposants, on a des tout petits des 10 000 dirhams et des 20 000 dirhams. Il ne faut pas... هم حاطين 10,000 درهم 10,000 درهم. Voilà. Donc, il n'y a pas de 10 000 dirhams, c'est bon. À partir de 10 000 dirhams, vous pouvez investir avec nous dans les projets du Maroc. D'accord. السؤال اللي كاين مدام مطروح عاوتاني حاله مثلا ان الزبون انسحب قبل من الاجل الوديعه يعني افون لاشيونس ولا لو تيرم ديال الوديعه كيفاش تيتم احتساب نسبه الربح؟ واش كاين شي بيناليتي وما كاينش؟ يعني كيفاش تسيروا هادشي على الاقل في البنك اليسر شنو هو الخيار ديالكم؟ Il perçoit son rendement sur le mois jusqu'au mois où est intervenu la résiliation du contrat. Et au-delà, il ne perçoit pas, bien sûr, le rendement sur la période qui reste. Ça, c'est normal. Mais tout ça, c'est des conditions. Alors, inférieures, bon, je vais le dire, inférieures à 400 000 dirhams, les sorties peuvent se faire à tout moment et sans problème. Supérieur à ça, on passe à la banque et on se met d'accord parce que, tout simplement pour une chose, parce que imaginez qu'on est un déposant qui viennent nous confier 100 millions de dirhams pour un dépôt d'investissement. 100 millions de dirhams pour une banque qui démarre, c'est un gros montant. Et donc, qu'on fasse de gros financements, le financement, on l'a accordé sur 24 mois, par exemple, qui viennent nous dire, donnez-moi, j'ai besoin de cet argent, 100 millions de dirhams tout de suite. On a déjà investi le portefeuille de financement parce qu'on était d'accord sur ça. Eh bien, on est obligé d'aller emprunter cet argent. Je vais emprunter cet argent, ouvrir un contrat, par exemple, wakala bistithmar, pour avoir l'argent.
cet argent va me valoir plus que je ne devais lui donner peut-être, ou là va me valoir quelque chose, il y a un différentiel que je dois payer. Je serai pénalisée parce qu'il va falloir que j'aille trouver cet argent pour remplacer son placement. Donc, du fait de cette pénalité que nous subissons, eh bien, nous nous mettons à table et nous nous mettons d'accord sur les conditions de sortie. Parfait. هو فيها واحد التعليق على حسب هو ما يخفاش ان المنشور ديال بنك المغرب تكلم على المبلغ والزمان، وهذه اشاره ايضا للباحثين المتخصصين وغير المتخصصين بانه يفهم من المنشور بانه المغرب اختار طريقه ما يسمى بطريقه النمر، حساب النمر، يعني قريبا اللي كيسموها بالانجليزيه اعتقد ديلي برودكتس، اللي هو حساب الانتاج اليومي. فكيشوفوا دائما اصغر وحده زمنيه مع اصغر وحده نقديه، هذا الشيء اللي خصنا نفهموه. يعني نقولوا احنا اصغر وحده نقديه اللي هي 10000 درهم، واصغر وحده زمنيه هي 3 شهور، بمعنى انه الارباح اللي كتحقق ستفوت هذه المرحله هذه. فاذا جيتي سحبتي فلوسك بين الفتره اللي حددها البنك وبين الفتره قبل ما تكمل هذيك الوحده الزمنيه، فالاساس انه لا تستحق اي ربح تحت ما يسمى في الشريعه الاسلاميه للمتخصصين مبدا المخارجه وليس الاسترداد، مبدا المخارجه لكي يكون بين اهل الميراث، بين الورثه، ولكي يكون بين اهل يعني وكي يكون بين الشركاء، بمعنى انه السحب كيوقع دائما، ولكن المعدل العام كنشوفوا فيه كم عدد الايام التي بقيت اموالك رائجه وقابله للاستثمار، على اساسها كتقسم الارباح وكتعطي نسبه الارباح. هذه هي طريقه جديده ومعاصره جدا وليست موجوده في كتب الفقهاء الاقدمين، ولكن وجدناها بانها الغرر فيها ضعيف، وانها عمليه اضطراريه تقنيه متعلقه بالنظام المعلوماتي، وقلنا هذا هو الممكن، ولا تصادم قواعد الشريعه الاسلاميه المتعلقه بالمضاربه والمشاركه عموما كضمان راس المال وضمان الربح وما الى ذلك. لان علاش؟ لان الاساس في الشريعه شنو هو؟ انه ما نوزع الارباح ولا ترجع فلوسك الا بعد انتهاء عقد المضاربه، يعني بعنا وشرينا وسالينا ودخلنا الفلوس عاد نجيو نتقاسموا، هذا هو الاصل في المضاربه. ولكن التطور المعاصر والعقليه وفلسفه البنك ما يمكنش، وحتى الزبائن ما كيتقبلوهاش، فوقع واحد الاجتهاد كبير، وقع فيه نقاش كبير جدا، واقرته المعايير الشرعيه الايوفي وايضا قرارات المجامع الفقهيه، وهذا الذي يفهم من المنشور الصادر من البنك المغربي. Effectivement, quand j'ai dit le mois qui court, c'est parce que mensuellement nous faisons les comptes. Chaque fin de mois, nous impactons, nous calculons les rendements relatifs au mois. Ça veut dire que nous avons une visibilité sur les rendements mois par mois. Et effectivement, vous l'avez dit, Dr Khairad, il y a une période incompressible. Vous ne pouvez pas, si vous avez choisi d'investir sur un an, il faut minimum peut-être attendre 3 mois avant de prétendre à une sortie anticipée. Vous ne pouvez pas, de toute façon, la sortie anticipée, c'est pour faire face à un imprévu. Un imprévu, il faut peut-être, il n'y a pas d'imprévu le lendemain, on l'a dit. Normalement, mais ça, c'est des négociations entre la banque et son client. D'accord. سؤال مدام بنيوري، واش البنوك عفوا واش ودائع الاستثماريه في البنوك التشاركيه هي خاضعه للحجز كما لي دي ات، يعني لي سيزي اري ولي زي دي؟ ولا اللي عطينا علاش نحجزوا على فلوس الناس. Mais bon, c'est de l'argent nominatif. Je ne m'arrête نكذب على الناس ونقول لهم لا هذيك ماشي، c'est pas anonyme, c'est pas dit. D'ailleurs, les placements anonymes d'abord ne sont plus permis. C'est de l'argent qui est déclaré, dit, mais bon, normalement, nous n'avons pas, alhamdoulilah, nous n'avons jamais eu de cas et j'espère que nous n'en aurons jamais. D'accord. سؤال آخر، واش أنا ملزم نفتح حساب؟
les ATD ou les HEDI, il y a des principes d'amélioration. Si vous avez des engagements vis-à-vis de la banque, ça passe en priorité. Si vous avez... Donc, c'est pas... Et puis, il y a eu beaucoup d'améliorations sur la manière d'impacter les ATD. Ça, on est d'accord. Donc, ce n'est pas de l'argent qui est... هي كتخضع اذا كان شي حكم قضائي من المحكمه ولا باعتبار مؤسسه بنكيه مؤسسه قانونيه في الدوله فمضطره تطبق القانون كاي مؤسسه كاي شخص. صحيح. واش انا ملزم باش نستافد من هذه الحسابات الاستثماريه، واش ملزم نكون زبون ديال البنك اليسر، يعني يكون عندي حساب جاري؟ حنا ما peut-être que Docteur Kherad ne sera pas d'accord, mais la banquière que je suis ne rate aucune occasion d'ouvrir des comptes. Donc, اللي بغى شي حاجه من بنك اليسر تنحلوا له الحساب وفابور العام الاول ما ناخذوا منه حتى حاجه وغيعجبوا الحال وكل شيء. راه لي طو دو ساتيسفاكسيون دو نو كليون الحمد لله سون تري بون، ما كاين مشكل، غيجيو غيعجبوا الحال. مرحبا به. داكور. تنظن درنا لو تور ديال هو غير واحد الحاجه الدكتور طاهري، طبعا لا شك ان الحساب لما كيتحل راه ان شاء الله هذيك الارباح وطريقه الاسترداد وطريقه التصرف في الحساب كيقتضي منطقيا وتلقائيا كيكون حساب عادي مفتوح جاري. يعني يعني من باب التلازم اللي كنسميو حنا من باب التلازم، فهذا هو اللي كاين. داكور. تنظن درنا واحد الدور على الاسئله اللي كاينين مطروحه، جاوبنا على اغلب الاسئله اللي طرحات، فتنظن بان الوقت المخصص للويبينير راه تجاوزناه ببضع دقائق، ولكن نبغي كلمه الختم ديال الدكتور قيراط. واش عندك شي كلمه موجزه نختم بها اللقاء؟ يعني بعض الامور اللي لازم نحفظها في الذاكره عندما نتكلم عن الحسابات الاستثماريه. واذا كان لابد من كلمه ختاميه فيمكن لنا نقولوا ان الحمد لله كاين ولو كاين شويه ديال البطء في بعض المنتجات وفي المواكبه من السلطات الاشرافيه كما قد يبدو عند البعض، لكن الحمد لله الامور تسير يعني بخطى واثقه وطيبه، وان فيها تنوع في الخدمات والمنتجات اللي تقدمها البنوك التشاركيه، وان ايضا كنتاكدوا كيتبان لنا بانه ما خصناش نعتمدوا على الاشاعات ولا نحكموا على المجهود وعلى العمليه ونبخسوا الحقوق ديال الناس والمجهودات اللي كيديروا على جميع المستويات. اننا غاديين في تعدد وتنوع المنتجات. ها هي وديعه الاستثماري كتطبقها، هو عقد السلام، او خرج الراي بالمطابقه ديال الليزينغ ديال الاجاره المنتهيه بالتمليك. المرابحه قطعت واحد الشوط كبير الحمد لله. التكنولوجيا ايضا كتعتمدها البنوك التشاركيه، وانه الوديعه الاستثماريه قلنا فيها مرنه وتصلح لجميع الطبقات ولجميع الفئات ديال الناس بمختلف مستوياتهم ودرجاتهم، وانها كتشجع على زياده التمويل وعلى النشاط الاقتصادي، وهذا كيقوي من الحركيه الاقتصاديه والتنميه التجاريه في البلاد ديالنا، وان الامور ما كتخرجش من المجلس العلمي الاعلى عموما الا بعد دراسات قد تاخذ وقتا كبيرا. كل هذا من اجل تحقيق المصداقيه ومن اجل ايضا البنك يكون مستعدا للتطبيق، لانه ماشي سهل انه نعطيك منتوج اليوم تقدر تطبقه. راه في عمليات كبيره ديال المخاطر، عمليات ديال النظام المعلوماتي، عمليات تجريبيه، عمليات الاداره، عمليات تسويقيه، فالامر ليس هينا. الاخوه يحاولوا يصبروا ويقدروا الظروف، والحمد لله يوم بعد يوم كنتاكدوا باننا الامور ان شاء الله تكون دائما في تحسن مستمر وفي تطور لهذه الصناعه التي تستحق مكانه رفيعه لاجل ان تسهم في خدمه هذا البلد. وشكرا لكم، السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. شكرا دكتور. الكلمه لك مدام بنيوري، كلمه الختم. Avant de dire un dernier mot aux personnes qui ont eu l'amabilité de nous suivre, je voulais juste préciser et lever un dernier équivoque. En fait, quand on dit,
on dit les charges impactées au rendement, on ne parle pas du tout de nos charges à nous. Et quand on voit, ça veut dire que le résultat, les rendements n'ont rien à voir avec le résultat des banques. Parce que toutes les banques participatives sont déficitaires, c'est normal en ces premières années de lancement. Nos charges d'investissement sont lourdes, nous sommes en train de construire des réseaux, les charges de fonctionnement sont lourdes, donc c'est normal que dans cette première période, nous affichions des résultats déficitaires. Mais ce n'est pas pour autant que nous ne faisons pas des rendements importants des dépôts d'investissement. C'est deux choses qui n'ont rien à voir. Les rendements sont calculés bien en amont des résultats. Voilà, je voulais absolument parler de cet aspect parce que beaucoup font la confusion. Et puis enfin, je voulais qu'on se félicite tous ensemble de cet essor qui est en train de connaître la finance participative. Aujourd'hui, les résultats sont plus que réjouissants. De plus en plus de personnes font le choix de ce nouveau mode de partenariat et nous en sommes franchement ravis. Nous ne ménageons aucun effort pour compléter la construction, pour être à la hauteur des attentes de nos clients et nous sommes ravis qu'ils le perçoivent parce que franchement, les échos sont très, très favorables et nous donnent l'énergie qu'il faut pour continuer dans cette construction. Alors, encore merci à ceux qui ont fait le choix de nous accompagner. Encore bienvenue à ceux qui voudront bien venir nous rejoindre. Ou merci de nous avoir suivis et à la prochaine fois, Inch'Allah. شكرا مدام بنيوري. إذا يعني ككلمة الختم هو أن هذا المنتج ديال الودائع الاستثمارية هو منتج الآن كامل مكتمل من جميع الجوانب ديالو. ثبت كمنتج أنه صالح وأنه تعطي واحد العائد مرضي للزبناء وأنه اليوم الأبناك التشاركية وبنك اليسر كمثال قادر على الحفاظ على حماية رأس مال الزبناء ولأنه يبلغ بهم لواحد العائد اللي يكون مرضي. العائد المأمول كما قالت مدام بنيوري مثلا كمثال بنك اليسر راه في اغلب الاحيان تيتعداوه، يعني مثلا اون سو ليميت با هذاك الروندمون اسبيري بعد باش نتعداوه العائد المأمول. ثالث حاجه هو انه اليوم هاد الحسابات الاستثماريه فيها اون بانوبلي، يعني مجموعه ديال المميزات، فكاين ديال 3 شهور 6 شهور 12 شهر، فيها مجموعه من المميزات اللي يمكن تلائم يعني احتياجات الزبون. رابع حاجه او خامس حاجه هو انه هذا المنتج هو مطابق للشريعه. المجلس الاعلى سابق عليه، الدكتور قراد فصل فيه وعطى بانه اغلب ما جل الامور تتوافق مع المذهب المالكي، وحتى بعض الخيارات الخارجيه توافق بعض اقوال المذهب. بالنسبه للزكاه عطى الدكتور قراد قولين، كل واحد يشوف شنو القول يتبع اللي يرتاح فيه، ولكن انا تنصح بان تدخل الزكاه والله اعلم. فهذا هو المنتج. يعني اليوم على يعني كعاده الملتقيات الافتراضيه ديال بنك اليسر، فاحنا تنقدموا شي منتج حتى يكون صالح للاستهلاك بدون ضغط، يعني ما كاينش ضغط ديال نهايه الاستهلاك. فمرحبا بكم، يعني تنادي بان اي واحد هذا المنتج فعلا رفع الحرج على الناس اللي عندهم حلال شرعا ويستافدوا منه. فهذه فرصه باش نوجهوا جزء من الادخار لهذه البنوك، نشجعوها ونشجعوا بها النشاط ديالهم. ومن هذا المنبر تنشكر الناس للحضور، تنشكر البنك اليسر الاستضافه ديالو لهذا الملتقى. نضرب موعد ان شاء الله يعني قريبا مع موضوع جديد ومع منتج جديد ان شاء الله. بارك الله فيكم ونلقاوكم بخير ان شاء الله. السلام عليكم وعيد مبارك سعيد للجميع. باكم سعود. مع السلامه.